سلام دوستلار، منیم آدیم سجاددیر و بو گون گلمیشیک بیر ده بازی معرفی ائله‌یک کی، شبیه کلاشدیر و من چون اؤزوم بازی‌نی تزه نصب ائله‌میشم، چوخ ائلیه بیلنمه‌دیم اوستونده تغییرات انجام وئرم یا آیری ماشین آلام. بیز بیر آن کی ایسته‌ییریک شخصی‌سازی ائله‌یک ماشینیمیزی، بورادان گئدیریک، بورادان ائله بیلیریک و بورادان رنگ و بورادا کی گؤز چرخی عقب و جلو یازیبدی، اورادان دا ارتفاعسینی و زاویه، مکان و پهناسینی دوزلده بیلیریک. بورادا دا باله قویوروق بیله‌سینه، منیم پولوم یوخدور. بورادان دا ائله بیلیریک بوغ انتخاب ائله‌یک. بورادان دا پلاکیمیزی و بو دا کی LED نصب ائله‌ییب ماشینین آلتینا. بو دا چراغ جلو، مثلا، تنظیم ائله‌ییب رنگی. گئدک بازی‌نی اؤزون گؤرک. یادینیزدان چیخماسین کی، منی سابسکرایب، لایک و فالو ائله‌یه‌سینیز. همانطور کی مشاهده ائدیرسینیز، بیزیم بو بازیمیز مانند کلاشدیر. هم تک نفره کی، بو مرحله ایدی، تک نفره‌سی، چند نفره‌سی ده وار ایدی. گئدک بازی. و بو ماشین بیر دنه ده شخص، شئی وار ایدی کی، ائله بیلدیک اؤز موزیکلریمیزی بورادا پخش ائله‌یک. مثلا، من بونو پخش ائله‌میشم. چون یوتیوبدا برای اینکه شئی اولمایا، من آهنگی باغلایام. کپی‌رایت یئمه‌یه، من آهنگی باغلایام. گئدک بازی. بیز گرک بونون اوستوندن بئله رد اولاق. تامام، بیز بو مرحله‌نی قورتاردیق. بیز گئدک اؤزوموز بازی اوینایاق. هله فعلا بیز گؤردونوز، بیز اورادان شئی ده ائله‌دیک بیله‌سیز.